رام داستان چوٿون، جي ڀانئين جوڳي ٿيان، ته سڱ سڀيئي ڇن. وڃي در دوستن جي، نانگا ڪيم نن. پٽ تني جي پن، جني ٻجهي نه ٻجهيو. جي ڀانئين جوڳي ٿيان، ته سڱ سڀيئي ڇن. شاهه صاحب ٿو چئي ته جي تون چاهين ٿو، خواهش رکين ٿو ته آئون جوڳي ٿيان، تارڪ دنيا ٿيان، ويراڳي ٿيان، ته سڱ سڀيئي ڇن. هي جيڪي به رشتا آهن يا دنياداري آهي، اهي سڀ تون ختم ڪر، لاهي ڇڏ. وڃي در دوستن جي نانگا ڪيم نن. پنهنجي يارن دوستن، مٽن مائٽن جي انهن درن تي نانگا ڪيم نن. اي نانگا، اي لانگوٽيا، تون انهن جي درن تي وڃي روء نه. پٽ تني جي پن، جني ٻجهي نه ٻجهيو. تون انهن ماڻهن جي وري به پٽ تي انهن جي اڱڻ تي وڃي پن، انهن کان وڃي صحبت وٺ، انهن کان وڃي دعا وٺ، جن ٻجهي، جني ٻجهي نه ٻجهيو، جن سمجهي نه سمجهيو. معنيٰ هو ايڏا بردبار آهن، جن انهن شين کي نظرانداز ڪري ڇڏيو. جي ڀانئين جوڳي ٿيان ته سڱ مڙيئي ٽوڙ، جن ڄڻيو نه ڄاپيا، جيء تني سين جوڙ. ته تون پهچين تون ته تون پهچين توڙ محبت جي ميدان ۾. چئي ٿو، جي ڀانئين جوڳي ٿيان ته سڱ مڙيئي ٽوڙ. جيڪي به رشتيداريون تنهنجون آهن تعلق آهن سڀ ٽوڙي ڇڏ. جن ڄڻيو نه ڄاپيا. هاڻ الله پاڪ جي ذات آهي جنهن کي نه ڪنهن ڄڻيو آهي ۽ نه ڪنهن کي هن ڄائو آهي، جن ڄڻيو نه ڄاپيا، جيء تني سين جوڙ، معنيٰ انهيء الله پاڪ سان پنهنجي دل کي ملائي جوڙي رک انهيء سان ته تون پهچين توڙ محبت جي ميدان ۾، هن محبت جي ميدان ۾ تون پهچين توڙ معنيٰ وڃي فتحياب ٿئين. جي ڀانئين جوڳي ٿيان ته سڱ سڀيئي ڇڏ، اوڏو ٿيء الف کي، من ميم سين گڏ، هيان لاهوتي لڏ، ته گر گڏ جين ڪاپڙي. جي ڀانئين جوڳي ٿيان ته سڱ سڀيئي ڇن، سڀ رشتيداريون ختم ڪر، اولو ٿي الف کي، من ميم سين گڏ، الله پاڪ کي، الف کي، اوڏو ٿي انهي کي جي اڳيان جهڪ، من ميم سين گڏ ۽ پنهنجي دل کي وري محمد پاڪ سان ملاء، انهي جي جيڪا معنيٰ هي آهي انهن جا جيڪي فرمان آهن انهن تي عمل ڪر. هيان لاهوتي لڏ، اي لاهوتي هيان هن جهان کي کي کان معنيٰ لڏ، معنيٰ هن جهان کي تون ترڪ ڪر ته گر گڏجين ڪاپڙي، اي ته ڪاپڙي تون پنهنجي مرشد سان ملين، هاديء سان ملين. جي ڀانئين جوڳي ٿيان ته سڱيون سيلهيون ڇڏ، دونهينيون دور ٿي، مڙهي مور م اڏ، سپيريان جي سڏ، نانگا وانء نڱيو. جي ڀانئين جوڳي ٿيان ته سڱيون سيلهيون ڇڏ. چئي ٿو جي جوڳي چئين ٿو ته جوڳي ٿيان ته سڱيون جيڪي ناد آهن سيلهيون سيلهي وري جيڪي هوندي آهي جيڪي پشم جي هڪڙي نوڙي جي ٿيندي آهي جيڪا وري پنهنجو هي ڪاپڙي جيڪي جوڳي جيڪي آهن پنهنجي مٿي کي ويڙهيندا آهن ته چئي ٿو اهي ڇڏ معنيٰ هي سڄو لباس جي ڳالهه پيو ڪري ته اهي لباس جيڪو آهي اهي تون ڇڏ دونهين دونهينيون دور ٿي، مڙهي مور م اڏ. انهي دونهين کان پري ٿي، مڙهي مور م اڏ. پوء هاڻ توکي جيڪا آهي سا مڙهي اڏڻ جي توکي ضرورت ڪانهي. معنيٰ اهي جيڪي توکي جيڪي رنگ روپ آهن، ٽڪسال آهن، اهي آستانا وغيره انهن جي توکي ضرورت ڪانهي. سپيريان جي سڏ نانگا وانء نڪريو. توکي جيڏي مهل به نانگا سڏ ٿئي سپيرين جو ته تون هليو وڃ انهن جي سڏ تي. جي ڀانئين جوڳي ٿيان ته سڱي سال وڄاء، مالا ڦيرج من ۾ ڌڙ کي ڌوڙ م لاء، ويراڳڻ وجود کي صبر جي سهاء، ته ساميئڙا سنڌياء گر وٽ گلا نه ٿئي. جي ڀانئين جوڳي ٿيان ته سڱي سال وڄاء. هاڻ جيڪڏهن تون چاهين ٿو ته آئون جوڳي ٿيان ته سڱي سال وڄاء، جيڪا سڱي وڄائين ٿو سا سال وڄاء، سالم وڄاء، صحيح وڄاء، ان جو جيڪو حق آهي اهو حق ادا ڪر. مالا ڦيرج من ۾، هيء جيڪا تسبيح تون ظاهري پيو ڏيکارين، اها اندر ۾ ڦيراء، اندر ۾ تون اهو ذڪر ڪر. ڌڙ کي ڌوڙ ملاء، پنهنجي جسم کي جيڪا ڌوڙ ٿو مکين، مٽي ٿو مکين، انهيء جي ضرورت ڪانهي. ويراڳڻ وجود کي صبر جي سهاء. يا ويراڳڻ، ان کي بيراڳڻ چئبو آهي، اهو هڪڙي ڪاٺي هوندي آهي، جنهن تي مٿو رکي ٽيڪ ڏئي، جيڪي صوفي آهن سو پنهنجو ذڪر ڪندا آهن يا مراقبو ڪندا آهن ته ان ۾ وري هڪڙي ڪنڍي به اهڙي لڳل هوندي آهي، جنهن ۾ جيڪڏهن انهن کي ڪا ننڊ اچي ويندي آهي ته وري انهن کي ڪنڍي لڳندي آهي ته چئي ٿو اها بيراڳڻ وجود کي صبر جي ساهه آهي. تون اها جيڪا ظاهري جيڪا آهي انهي جي بجاء تون پنهنجي سڄي وجود کي صبر صبر جي تلقين ڪر اها ئي ان کي برداشت ڪراء ته ساميئڙا سنڌيائي گر وٽ گلا نه ٿئي ته اي سامي تنهنجي گر وٽ مرشد وٽ گلا نه ٿئي. جي ڀانئين جوڳي ٿيان ته منهن ۾ منڊائون پاء. ڪنن ڪين وڃايو، جن ۾ ڪوري ڪڪر وڌاء، ڇڏ چادر، ٻن چمڙو، جتي تو نه جڳاء، ساميئڙا سنڌيائي گر وٽ گلا نه ٿئي. جي ڀانئين جوڳي ٿيان ته منهن ۾ منڊائون پاء. يعني تون پنهنجي منهن ۾ منڊائون پاء معنيٰ پنهنجي منهن کي منڊ. هاڻ منڊا والو به آهي، والي کي به چئبو آهي ۽ منڊڻ معنيٰ ڪنهن کي جيڪو آهي سو قابو ڪرڻ ته مقصد هن جو چوڻ جو ته پنهنجي زبان جيڪا آهي ان کي تون قابو جهل، ان کي تون صبر ان کي ڏيار. ڪنن ڪين وڃايو، جن ۾ ڪوري ڪڪر وڌائي، ته هو جوڳي جيڪي آهن سي پنهنجي ڪنن ۾ اهي والا ٻالا وجهندا يا چير ڏيندا آهن انهن کي ته چئي ٿو ڪنن ڪين وڃايو، ڪنن تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو، جن ۾ ڪوري ڪڪر وڌائي، جن ۾ تو وڍي انهن ۾ چير وڌا آهن. ڇڏ چادر، ٻن چمڙو، جتي تون نه جڳاء. اها چادر جيڪا آهي، چادر به فقير ئي پاڻ سان کڻندا آهن. ٻيو چمڙيو هوندو آهي، ڪمر پٽو هوندو آهي، چيلهه کي ٻڌندا آهن ته اهو چمڙي جو هوندو آهي. جتي چئي ٿو، اهي ته شيون تو کي ڇڏي ڏي انهن کي، اهي توکي جڳائين ئي ڪونه ٿيون، سونهن ئي ڪونه ٿيون. ساميئڙيا سنڌيائي گر وٽ گلا نه ٿئي، تون انهن شين تي عمل ڪر ته تنهنجي گر وٽ، مرشد وٽ، گلا نه ٿئي. جي ڀانئين جوڳي ٿيان ته ڪتا ڪيم بهائي، مڙهيء ۾ ماٺ ڪري ويهي تند وڄائي، سامي ساک سنڌيائي پور به ٿئي پڌري. جي ڀانئين جوڳي ٿيان ته ڪتا ڪيم با، هي فقيرن جهڙي ڪتا به ٿا ڀونڪندا آهن، هي پنندا آهن گهٽين ۾ ته ڪتا پاڙي جا انهن کي جي پويان پيا ڀونڪندا آهن ته چئو ته توکي ضرورت ڪهڙي آهي هن پنڻ جي. مڙهيء ۾ ماٺ ڪري ويهي تند وڄاء، تون پنهنجي آستاني تي ويٺو پنهنجو ذڪر ڪر. سامي ساک سنڌياء پورب ٿئي پڌري ته جيئن سامي تنهنجي ساک جيڪا آهي اها پورب ۾ پورب جيڪو آهي سو انهن جو وري هندستان جي طرف وڏا جيڪي تڪيا آهن هنن جا جوڳين جا ته چئي ٿو اتي ته تنهنجي اتي سڄي ڳالهه پڌري ٿيندي. جي ڀانئين جوڳي ٿيان مڙهه پوري منجهه مار دائما دونهين دل ۾ من ۾ مالا وار سهه سڀڪا آر آگي جي ادب سين. جي ڀانئين جوڳي ٿيان مڙهه پوري منجهه مار اهو مڙهه جيڪو تڪيو اٿئي انهي کي پور يا مڙهه جيڪو آهي سو پنهنجو جسم آهي انهي کي ختم ڪر منجهه مار پنهنجو پنهنجو پاڻ کي ماري ڇڏ فنا ڪر دائما دونهين دل ۾، من ۾ مالا وار، هي جيڪا دونهين جيڪا آهي، تون جيڪا آستاني تي پيو ٻارين، انهيء آستاني جي ضرورت ڪانهي، يا تون پنهنجي دل ۾ پيو ٻار ۽ دائما هميشه لاء من ۾ مالا وار ۽ جيڪا تسبيح جيڪا تون پڙهين پيو، اها تسبيح تون پنهنجي اندر ۾ پڙهه. سهه سڀڪا آر، آگي جي ادب سين، جيڪا به سڀڪا آر، آر معنيٰ رضا، جيڪا به الله پاڪ جي رضا هجي، جنهن ۾ الله پاڪ راضي ٿئي ٿو، اها تون ادب سان ادا ڪر، اها برداشت ڪر. جي ڀانئين جوڳي ٿيان، طمع ڇڏ تمام، گولا جي گولن جا، ٿي تن جو غلام، صبر جي شمشير سين، ڪر ڪيني کي قتلام، ته نانگا تنهنجو نام، لکجي لاهوت ۾. جي ڀانئين جوڳي ٿيان، طمع ڇڏ تمام. لالچ، طمع، جيڪا تمام معنيٰ مڪمل طرح تي اها شيء جيڪا سا تون ڇڏ. گولا جي گولن جا، ٿي تن جو غلام. تون جيڪي وڏن ماڻهن جا غلام آهن، وري انهن جا غلام آهن ته تون انهن غلامن جو به غلام ٿيء. معنيٰ تمام تون هيٺاهين اختيار ڪر. صبر جي شمشير سين ڪر ڪيني کي قتلام پنهنجي حسد کي پنهنجو جيڪا ان کي تون صبر جي شمشير سين، صبر جي تلوار سان ان کي قتل ڪري ڇڏ، ختم ڪري ڇڏ ته نانگا تنهنجو نانء لکجي لاهوت ۾ ته اي نانگا تنهنجو لاهوت ۾ نالو لکجي تون لاهوتي آهين. جي ڀانئين جوڳي ٿيان، ترڪ طمع کي ڪر، وڍي وهم وجود جا، خاصي ڌيان ڌر، ڪنهن پر پهچين پر، لکجين لاهوت سين. جي ڀانئين جوڳي ٿيان، ترڪ ڪر، ترڪ طمع کي ڪر، پنهنجي طمع کي، پنهنجي خواهشن کي ترڪ ڪر، انهن کي ختم ڪر، وڍي وهم وجود جا، جيڪي اندر ۾ تنهنجي وجود ۾ جيڪي وهم، غم، فڪر آهن، انهن کي وڍي، خاصي ڌيان ڌر، پنهنجو ڌيان جيڪو آهي سو الله پاڪ طرف پنهنجي ذڪر فڪر ۾ ڌر، سٺي نموني سان، خاصي طريقي سان ان کي رک، ڪنهن پر پهچين پر لکجين لاهوت سين ته اهي ئي آهي ته تون ڪنهن نه ڪنهن طريقي سان هوند وڃي انهي پر کي سمجهين انهي رمز کي سمجهين ۽ لاهوت جي ۾ لکجين تون تنهنجو ذڪر لاهوتين ۾ ٿئي. جي ڀانئين جوڳي ٿيان ٿيء گروء جي گس ڏک پاڻ کي ڏس هنگلاج جي هلڻ جو. جي ڀانئين جوڳي ٿيان ته ٿيء گروء جي گس، مرشد جي جيڪا واٽ توکي ڏني آهي، انهيء جي تون واٽ پڪڙ. ڏک پاڻ کي ڏس، پنهنجي پاڻ کي هميشه تڪليفن جي لاء تيار رک، اهي انهن کي ساهه هنگلاچ جي هلڻ جون، هنگلاچ جي هلڻ جو، ڇاڪاڻ جو توکي هنگلاچ هلڻو آهي ته انهي ۾ جيڪي تڪليفون اينديون اهي توکي برداشت ڪرڻيون آهن. جي ڀانئين جوڳي ٿيان ته پر گروء جي پار، هوائون هنگلاچ ڏي، ويندي سڀ وسار، نانگا ناٿ نهار، سامي وڏيء سڪ سين. جي ڀانئين جوڳي ٿيان ته پر گروء جي پار، پنهنجي مرشد جي جيڪا پر آهي، ان جي جيڪا رسم آهي، اها ادا ڪر. هوائون هنگلاچ ڏي، ويندي سڀ وسار، تون هنگلاچ ڏي وڃين ٿو ته اهي هوائون جيڪي خواهشون آهن، اهي سڀ وساري ڇڏ. نانگا ناٿ نهار، اي نانگا! تون ناٿ کي، مرشد کي، نهار، ڳول. سامي وڏيء سڪ سين، وڏي سڪ سان، تمام گهڻي محبت سان ان کي ڳول. جي ڀانئين جوڳي ٿيان ته پر ڪلمي جي پار، پنجن سين پورو رهه، آيا 30 مٽار، تڏهن ڌاڳا ڌار، جڏهن راهه سڃاڻي رب جي. جي ڀانئين جوڳي ٿيان ته پر ڪلمي جي پار، جيڪو ڪلمي ۾ جيڪو فرمان آهي ته اهو جيڪو آهي ته معنيٰ ان ۾ توحيد ۽ رسالت جو ذڪر آهي ته اها جيڪا انهن جي معنيٰ الله پاڪ ۽ رسول پاڪ جا جيڪي حڪم آهن انهن جي تون پر انهن جي ڳالهه جيڪا آهي ته اختيار ڪر. پنجن سين پورو رهه، آيا 30 مٽار، پنج وقت نماز جا پوري طرح ادا ڪر ۽ 30 روزا جيڪي رمضان جا آهن انهن کي نه ٽار، انهن کي گساء نه، تڏهن ڌاڳا ڌار، جڏهن راهه سڃاڻي رب جي ته تون جڏهن راهه رب جي سڃاڻي پوء تون ڌاڳا ڌار، پوء اهي فقيراڻو لباس اختيار ڪر. جي ڀانئين جوڳي ٿيان ته دل ۾ ديڳ چاڙهه. جيرا جگر بڪيون، ڦڦڙ ڦوڙي ٻار، ته قادر تنهنجي ڪار، خالق خالي نه ڪري. جي ڀانئين جوڳي ٿيان ته دل ۾ ديڳ چاڙهه، جي ڀانئين جوڳي ٿيان ته دل ۾ الاهي عشق جي ديڳ چاڙهه. جيرا جگر بڪيون، ڦڦڙ ڦوڙي ٻار، ان ۾ پنهنجا جيرا، جگر، بڪيون، ڦڦڙ سڀ وڍي ڪپي ان ۾ وجهي ٻار. ته قادر تنهنجي ڪار، خالق خالي نه ڪري ته الله پاڪ تنهنجو هي عمل، تنهنجي اها دعا خالق خالي نه ڪري معنيٰ رائگان نه وڃي تنهنجي دعا قبول پوي. جي ڀانئين جوڳي ٿيان ته ڪين پيالو پيء، ناهه نهاري هٿ ڪر، ناهه نهاري هٿ ڪر، آئون اٿ نه ٿيء، سندو وحدت ويهه، طالب توڙان ماڻيين. جي ڀانئين جوڳي ٿيان ته ڪين پيالو پيء، نابوديء جو پيالو پيء، ناهه نهاري هٿ ڪر، يا ناهه نيستي جيڪا آهي، نابودي جيڪا آهي، نهاري ڳولي هٿ ڪر، آئون ات نه ٿي، اتي آئون نه هلندي، اتي آئون آهي ئي ڪانهي، جيڪا ناهي آهي اتي آئون ناهي. سندو وحدت ويء، طالب توڙان ماڻيء، ته سندو وحدت توحيد جو توکي ويء، توکي چمن گلزار بهشت، طالب توڙان ماڻيء، ته طالب توکي اصل کان اهو توکي حاصل ٿي وڃي. جي ڀانئين جوڳي ٿيان، وٺي وحدت ويهه. اونهون ملڪ الله جو، ڪنهن ڇلي ڏٺو نه ڇيهه، ماٺ مڙهيء ۾ پيهه، ته ويٺي ئي وير ناٿ ٿئين. جي ڀانئين جوڳي ٿيان، وٺي وحدت ويهه. ته جي ڀانئين ٿو جوڳي ٿيان، ته وٺي وحدت توحيد جي واٽ جيڪا وٺي اختيار ڪري ويهي رهه. توحيد، الله پاڪ کي هٿ ڪري ويهي رهه. اونهون ملڪ الله جو، هي ملڪ الله جو تمام اونهون آهي، ڪنهن ڇلي ڏٺو نه ڇيهه، ان جو ڪنهن ڇيهه ڪو انت لڌو ئي ڪونهي، گهڻئي رليا آهن پر هٿ نه آيو اٿن. ماٺ مڙهيء ۾ پيهه، ماٺ ڪري انهي پنهنجي مڙهيء ۾ ويهي رهه ته ويٺي ئي وير ناٿ ٿئين، ته تون ويٺي ويٺي وير ناٿ، ناٿ معنيٰ مرشد، وير معنيٰ داناء، معنيٰ مرشد، عام مرشدن کان به تون جيڪو آهي سو داناء مرشد ٿي وڃين. جي ڀانئين جوڳي ٿيان ته جهونو ٿي ڄل، وسائج وجود ۾ اٺئي پهر امل، ته سندو هائيء هل، ڪڏهن ڪنين نه سڻي. جي ڀانئين جوڳي ٿيان ته جهونو ٿي ڄل، جي ڀانئين ته آئون جوڳي ٿيان ته جهونو ٿي ڄل، معنيٰ هيڻو ٿي، جي پوڙها هلندا آهن، انهن جو اٿڻ ويهڻ تنهنجو معنيٰ ان ۾ هيڻائي هجي، ڏٻرائي هجي، نياز نوڙت هجي، وسائج وجود ۾ اٺئي پهر امل، پنهنجي اندر ۾ اٺئي پهر امل معنيٰ خدا پاڪ جو ذڪر جيڪو آهي سو تنهنجي اندر ۾ هر وقت اٺئي پهر هجي ته سندو هائيء هل، ڪڏهن ڪنين نه سڻي، ته اهو هائيء جو دوزخ، هائي جيڪا سا دوزخ آهي هڪڙو، ته انهي جو هل ڪڏهن ڪنين نه سڻي ته تون جا ڪن ڪڏهن اها ڳالهه ڪانه ٻڌندا ته هن کي وڃي دوزخ ۾ وجهو. جي ڀانئين جوڳي ٿيان ته هوندن جيئن مهو، توکي ويس وڃايو ويس وڃايو تو، سامي آهي سو جنهن مڙ پوري ماريو. جي ڀانئين جوڳي ٿيان ته هوندن جيئن مهو. هي جيڪي ماڻهو دنيا جا هلن پيا، جيڪي پنهنجي وجود کي رکيو اچن، هو سمجهن پيا اسين آهيون ته انهن وانگر تون نه ٿي ويو. توکي ويس وڃايو، ويس وڃايو تو، تو جيڪو هي ويس اختيار ڪيو، جيڪو فقيراڻو لباس بظاهر تو پاتو آهي، اهو ته اهو ته تو توکي انهي ويس وڃائي ڇڏيو آهي، ڇاڪاڻ جو تون اهو آهين ئي ڪونه. ويس وڃايو تو انهي ويس جي وري تو بي حرمتي ڪئي آهي، ڇاڪاڻ جو اهو توکي ويس پائڻو ئي ڪونه هو، ڇاڪاڻ جو تون آهين ئي ڪونه انهن منجهان. سامي آهي سو، جنهن مڙهه پوري ماريو. اصل سامي سچو اهو آهي، جنهن پنهنجو مڙهه، پنهنجو وجود، جسم، پوري ماريو معنيٰ فنا ڪيو معنيٰ نابود ڪيو پنهنجو پاڻ کي معنيٰ فنا ٿيو. وائي، ويهه م ويسلي تون هڏ وت م ويسلي تان ڪي جاڳي اور الله سين. چئي ٿو ويهه م ويسلي غافل ٿي نه ويهه تون هڏ وت م ويسلي هرگز تون غافل ٿي نه هل تان ڪي جاڳي اور الله سين تون پنهنجو پاڻ کي جاڳي الله سان اور. پاڻ کي جاڳائي الله جو ذڪر ڪر. محبت جي ميدان جي سڄي ڳالهه ڳري. هي جيڪو محبت جو ميدان آهي، ان جي جيڪا ڳالهه ٻڌل آهي، سا تمام ڳري آهي. ان ۾ تنهنجي غفلت جي گنجائش ناهي. سي پڻ روندا رت ويا، مڙيا جي مري. اهي به رت روئندا ويا، جيڪي مرڻ کان پوء جيڪا مڙيا، انهن کي معرفت حاصل ٿي، پر اهي به هتان روئندا ويا، رت روئندا ويا. ستي سڄڻ نه مڙي، آهي ايء ڳري. ستو غافل کي سڄڻ نه ملندو آهي اها ڳري اها ڳالهه سچي آهي هڪڙي ٻيون ان اوسيئڙي آڌيء اٿين تون ڍاڳي ڍري ٻين کي انهي شيء جو فڪر آهي هو انهي ڳالهه کي سمجهن ٿيون انهي ڪري آڌيء رات جو اٿن ٿيون ۽ تون ڍاڳي ڍري تون وري ماڪ پوڻ ڍاڳي ڍري معنيٰ ماڪ پوڻ مهل تائين معنيٰ صبح تائين ستي پئي آهين. آڌي عبداللطيف چئي، ور ڏي دل وري. عبداللطيف ٿو چئي ته منهنجي الله پاڪ ڏي ور ڏي مڙس ڏي الله پاڪ ڏي دل وري. ۾ ويئي ميرائي من مان سڀڪا ڳالهه سري. اندر منجهان جيڪا ميرائي هئي سا ختم ٿي وئي. هاڻ سڀڪا ڳالهه سري. هاڻ منهنجا سڀ مطلب پورا پيا ٿين. والله اعلم. مهرباني.